ایران سئچیمینه یالنیز بیر گون قالدی. آمما دونن بعضی کاندیدالار گئری چکیلدیلر. مهرعلیزاده زاکانی گئری چکیلدی و سعید جلیلی‌نین ده گئری چکیلمه‌سی‌نین سؤزو واردیر. بو حسابلا داها صفلر آیدینلاشیر و رئیسی‌نین گله‌جک جمهورباشقانی اولماسینا شرایط یارانیر. آمما ایکی دنه تئوری‌یه هر شئیدن اؤنجه دقت یئتیرمه‌ییمیز لازیمدیر. بو سئچیملرده ان مهم اولان گله‌جک 8 ایلده، یعنی ایکی دؤورده ابراهیم رئیسی‌نین و یا کیمسه‌نین جمهورباشقانی اولماسیندا بیر اؤنم وار. او اؤنم گله‌جک 8 ایلده خامنه‌ای‌نین عؤمرونون باشا چاتماسی و خامنه‌ای‌نین و دئمک اولار گلن ولایت فقیهین آلترناتیوینی سئچمک، یعنی جانشین. او آچیدان ابراهیم رئیسی‌نین سئچیلمه‌سینده اؤنم و اهمیت وار. بو او دئمکدیر کی، خامنه‌ای و وزارت اطلاعات ابراهیم رئیسی‌نین گله‌جک ولی فقیه اولماسی شرایط یارادیر. دقت ائتسه‌نیز، بیرینجی دفعه ولایت فقیه خمینی‌دن خامنه‌ای‌یه کئچمه‌ده خامنه‌ای او زامان جمهورباشقانی، یعنی اؤلکه‌نین ایکینجی ان مهم مقامی ایدی. ایندی ده علی خامنه‌ای حیاتی ترک ائتدیگینده دؤولتین ان بؤیوک مقامی، یعنی ابراهیم رئیسی اونون یئرینه کئچه بیلر. بو اساسدا خامنه‌ای و وزارت اطلاعات ابراهیم رئیسی‌نی رئیس جمهور اولماق اوچون سئچدیرسه‌لرسه، ایکی مسئولیت یا ایکی گؤرو اونا وئرمه‌لیدیرلر. بیر، اؤزونون ولایت فقیه اولماسی، یعنی رئیسین و یا بیر باشقاسینین، بیر سئچیلن و خامنه‌ای طرفیندن معین اولان بیر اینسانین ولایت فقیه اولماسینا شرایط یارادان. بیلدیگیمیز کیمی، خامنه‌ای‌نین بؤیوک اوغلو مجتبی‌یه بعضی آفیشلر یاییلدی تهراندا. مجتبی خامنه‌ای ایله بیعت. یعنی، خامنه‌ای‌نین اوغلو بیر آلترناتیو اورادا دورور. آمما بیر ضعیف احتمالدیر. چونکی هئچ بیر مدیریت پوستو، هئچ بیر یؤنتیمده، هئچ بیر دؤولت اورقانیندا ایشله‌مه‌ین بیریسیدیر مجتبی. اونا گؤره غیرمحتملدیر. آمما کیم ولایت فقیه اولا بیله‌جک دئیه اونا ایندیدن البته اولا بیلیر کی، بئله بیر آنلاشما رئیسی ایله خامنه‌ای‌نین آراسیندا کئچمیش اولسون. یعنی رئیسی، خامنه‌ای و وزارت اطلاعات آراسیندا بئله بیر آنلاشما اولونموش و یا بولونموش اولسون. اوندان سونرا بیر باشقا بیر ضعیف محتمل تئوری ده وار. او دا کئچن ایران ایسلام جمهوریتی‌نین سئچیملرینه باخدیقدا غیرمحتمل کاندیدلرین جدی شانسی. یعنی، مثلا، دئیک، رفسنجانی ایله احمدی‌نژادین رقابتی. یعنی، احمدی‌نژاد بیر غیرمحتمل کاندید و هئچ بیر تانینمامیش بیر شخصیت. آمما بو سئچیملرده بیردن احمدی‌نژاد سئچیلدی. بو غیرمحتمل کاندیدلرین قازانماسی سئچیملرده ایران ایسلام جمهوریتی‌نین بیر سئچیمی سونوجلاندیرما بیر یولودور. آمما کاندیدلرین آدینا باخاندا، یعنی بو گون ان مهمی اولاندا همتی ایله ابراهیم رئیسی‌نین آراسیندا رقابت، جدی بیر رقابت. اگر رضایی‌نی و یا سعید جلیلی‌نی کنارا قویساق کی، قویمالی‌ییق، وضعیت بو حالی ایله ابراهیم رئیسی‌نین جمهورباشقانی اولماسینا جدیجه شرایط یارانیر. بو واسطه ایله ایران ایسلام جمهوریتی‌نین گله‌جه‌یی ده بیر تورلو ورق وورولماقدادیر. ابراهیم رئیسی کونسرواتیو، گئری‌یه قالمیش، الی قانا باتمیش، چوخ قارانلیق بیر سئچیمدیر. اونا گؤره ایران ایسلام جمهوریتی ابراهیم رئیسی‌نی اؤزونه رئیس جمهور سئچمکله داها قارانلیقلارا، داها باسقییا، داها یوخسوللوغا و داها چوخ جنایت و اؤلومه سوروکله‌ییر. دونن مهرعلیزاده‌نین کاندیدلیگیندن گئری چکیلمه‌سی خبرلره سیزدی و بؤیوک بیر سورون یاراتدی. چونکی کاندیدلرین مباحثه‌لرینده ایراندا اولان ملیتلر، او جمله‌دن تورک میللتی‌نین سس چوخلوغو و حتی سس گتیرمک اوچون مباحثه گئتدی. رقیبلر آراسیندا تورکلرین سسین و رأیین قازانماق اوچون شعارلار وئریلدی. نئچه گوندن سونرا مهرعلیزاده‌نین کی، ان چوخ بو فاکتورا و تورکلرین سسلرینه دایانیردی، آدینی کاندیددن چکدی. دوشوندوروجو بیر گئری چکیلمه. عجبا مهرعلیزاده اؤزو بو کاندیدلیکدن چکیلدی؟ بیر احتمال 88-ین سورپرایز اولا بیلردی. یعنی رژیم احمدی‌نژادی سئچمک ایسته‌ییردی، موسوی سس گتیردی. ایندی ده رژیم ابراهیم رئیسی‌نی سئچدی، بلکه مهرعلیزاده چوخ رأی گتیره‌جکدی بو تورک مسئله‌یه بارماق قویماقلا. اونا گؤره دونن مهرعلیزاده‌نین گئری‌یه چکیلمه‌سی خبری بیر آز شاشیردیجی و بیر آز دوشوندوروجو ایدی. هر حالدا، صاباح سئچیمه گئدیلیر. سونوج بللی‌دیر. رقابتسیز، مشارکتسیز، یعنی نفرین اولموش بیر سئچیم نمایشینه، اوشاقلارینی 97 و 98 قیاملاریندا ایتیرن آنالارین اورک سسلری ایران رژیمینی دئویرمک و یئنی بیر رژیم انشا ائتمکدن دانیشیلیر. باخمایاراق کی، ابراهیم رئیسی‌نین سئچیلمه‌سی اقتدارگرا بؤلومون تسلطونو دؤولت آپاراتیندا چوخالدیر، آمما خالقلارین بو رژیمدن نفرتی آرتیر. کاسیبچیلیق، یوخسوللوق، سیخینتی قادینلار اوچون داها آرتاجاقدیر و بو واسطه ایله مجادله داها چوخ گئنیشه‌جک. بو سئچیم ایران رژیمینین چئوریلمه سئچیملری بیر قدم آتماق دئمکدیر. ایندی ایسه ایراندا یاشایان خالقلار ایران رژیمینین سئچیمی دئییل، چئوریلمه‌سینه، دئوریلمه‌سینی دوشونمه‌لیدیرلر.